خبركم تخاتلتنا أبز حلفة كفال إلياس نتم كالوت قداياتن بتم زسكحكح استقبارم جويتي توسيدوم عم دربدا سهارة رابعت استقوعيزوم بشفاتو دحر مختاروم اتا كفت إذا سافرتهم مكينة بتين دام استخدنت نتيز تغست مغد كتورو زاقومو إلياس مسمار بملعال نتاتين دا تربعو مزز دماس عبه أبزي بتحنا نيرنا إنه دما شامنا كفال سناي مكتتال كاب زخري إلياس أبت كبابي جروت نفراي ترينيغا قدف أب تحتي بالعلون زغون فطور يلن بس حجينا تاكفات صنعت مكينة بتين داي عشقوا حجي كل سب نديدو هارور قدفو نقركاي كأني كاونا تاتين دا مسكدتكوا كابتا مكينة يوردني كلهم أوروماي إلياسي لهم أنا خا نفسي أوروماي نفسي لا نتي تميتن تمئن دخامن زلبلبو إلياس كلتا أقواز بخلتا أداوعات عيتم كابتا مكينة حيدت متروتا ترحقهم وصدوا اتم تعدا جلبي استخدنو كلتا أقواز اتك أدامايت أبنجا اتخال أيدمات أبنجان روغيد بترن نبروم أبتي ستح قولان بركوه أب كدمي تقتيرهم دما نت أبنجاتاتهم عمرو اتوما مكينة زنبورو قدايات بتزقات أمتا شغرورو قال يوم موت إلياس كيريو عينتم شفنو قال دما دمت تبنجا كي سعمو أعزانهم حاتمو تحرزي اتخال آي بتي الترير بتري ني إلياس عب قنبارو وقعو نسو مستدخام تساني فوز نبرا زرقا حيلو ودغا اتبع البتري قديفو تملسه اتتبنجا زنتلتلقن قوسوسو نابتهم بيوت مهلاون زي مهلاون كماتو تصنحو قدايات بزنسو ايموت اي سرور كوينو نابتا بسنكو تنداك علي عاز نبرت مكينة تتأمبرة ازي مسكونة قعزو غطلة قعزو ابتي عبدو بسودان قبت انزركب رمت سهارة إلياس نازب بمذكار بس كأتري بيت زند تصحيك نقعز نوعل ليت حنساب أم مكينة تتفاتفنا ندكس ويا مريت سهارات تدربينا نوقحو بحبارينا تأثيرنا حدا نتوريقو كلاتنا نودق بيت قعزو زقلنا مقبي اللي قليل حسن مكرا قعزو سهارة نعسرت معلتات كتسلة كابتم قدات اتم مبزحت يوم هيوتم قبطوا اتزخفة دقاتم زخيلناتنا يلوم زحازو دما من مليسو زبئس كونت لمدو عم بالعسراي معلتم دما مريت قبطاتو حجي أبسارة عسرت معلتم سكرتتنا عم مريت قبطناتو كمزنا يموت قبن زقبرنا نزموت بس ناتنا ينايو دحار راب حدا كزاعتونا حدش كبابن حدش تسواتن سعبو اتم حيزموم زموتو تمرسو بزيكاتي كابتوم سلانوين راشاي راس تقبلوم قبطاوي حسين زبطحوا كباب مريت قبطي خوينو بأخرانا استخببه نبره اتهنتا أما أكل تقوبوتا استهانت ايو إني إلياس زأتو كفلقن تحت مريت أندرغراوند يو أراربو مسكونة نتوم أبتي تلماس تقوباء محايور تحت مريت عجوم زتبايو زنبورو قدايات حيدت مقبية أهل كفوم حجخة انتهي غصعب النابولو خاء يالا تبقس كونه اتوم استقبلون مكاينوم قربو نتوم قدايات أب حانت لهند كل زر مكينة أب دحراوية كفات كم زديبو قبرمو بتيندا شفنوا بغنميتن دحريتن عجبوا قعزو دما قتسأله اتنايشو عمشت قعزو كتماس سنتق نبره يلا كل خاسمع بختما غنحلف سلازخونا دمت خيت قبرو دمت انت غيركم نعغاتكم يخفاكم قدره حدا زغباب دومس بلو كابتا مراحيت مكينة دحر موراد
ካብቶም ግዳያት ዝተሰምዐ ድሃይ ኣይነበረን። ንእስራኤል ኢና ንወስደኩም ዘለና ድምፂ እንተጌርኩም መንግስቲ ግብፂ ክሕዘኩም ከኣስረኩም ይብለኩም ኣለኹ። ጭዳርኡ ምስ ወደአ ናብ መኪንኡ ኣተወ። ነዊሕ ተጓዕዙ። ብዘረባት ዘቕባብ ኣብቶም ግዳያት ፍልልይ ተኸስተ። ያ ጀምዓ እዚ ሰብኣይ ጽቡቕ ኣሎ፣ እስራኤል ክንኣቱ እንተኾይንና ስቕ ንበል ክብል ተዛረበ። እቲ ሰሪዕ ዕድሚኡ እናተሓሳስቡን ንኣረሚንነት ነቶም ሰባት ሓደገኛን ቦታን ዘይፈለጦም ምሑር ኣታ እንታይ ኢኻ ትብል ዘለኻ? መንግስቲ ግብፂ እንተሒዝና ዳ ኣበይ ክንረኽቦ? መለሰሉ ኤልያስ። ክንድኡ ዝኣክል መዓልታት ኣብ ከባቢ ሲኦል ተቐሚጡ ክንሱ ኣተሓሳስብኡ ክቕይር ዘይምኽኣሉ እናተገረመ ኸካርጆኻዮም ነፍሲ ምሽ እስራኤል ክእትውና ኸካርጆኻዮም ዘወስኻ ዘለዉ እቲ ድሒሩ ዝተጸንበሮም ሃብቶምን ወሰኸሉ። እቶም ካልኦት ተመሳሳሊ ኣረኣያ ከም ዝነበሮም ምእንቲ ክገልጹ ኣራእሶም አንቀሳቐሱ። እቶም ደም ሰብ ዝለመዱ ወንጀለኛታት ባህግታቶም ንምትግባር ብዙሕ ተስፋ ይንስንስሎም ነይሮም። $3,000 እንተኸፊልኩም ብዘይ ጸገም ንእስራኤል ክነእትወኩም ኢና፣ ወላ እውን ዝኸፈልኩም ዘመድ ፈታዊ እንተሰኣንኩም ኣብ እስራኤል ኩባንያታት ኣለዋ፣ ድሕሪ ግዜ ሰሪሕኩም ትኸፍሉና ወዘተ። በዝን ነዝን ዝመስል ዘረባታት ዝተደናገሩ ድማ እዮም ገለ ተስፍኦም ዘይጸንቀቑ። ለይቲ ተጓዕዙ። መሬት ከብዲ ኣድጊ ክሳብ ዝኸውን ኣብ ወጋሕታ ኣብ ሓደ ህንፃ ዓረፉ። ካብ መኪና ውረድዎም። ኣብቲ ሕማቕ ዝንፋሱ ሓመድ ድማ ደርበይዎም። 1 ሰዓት ምስ ሓለፈ ዳርጋ ናይ መንግስቲ ግብፂ ምዃና ዝሕብር ሓንቲ ላንድ ክሩዘር መጸቶም። ተግባራቶም ዘበለ ንኤልያስ ደንጸዎ። ዝተኣስረሉ መርበባት ግድል ኮኖ ገበለኛታት እናተባህሉ ክንድኡ ምትሕብባር ክረኽቡ ፍጹም ጋን ነበረ ንዑ። እታ መኪና መንግስቲ እውን ወሰደቶም። ዘይከምተን ቅድሚኣ ዝነበራ ግን ኣብ ምድረ በዳ ደርበየቶምን ካብ ሓሰረ መከራ ምድረ በዳ ናብ ዝኸፍአ ባሕሪ እምበር። ኤልያስ ብዛዕባ እዚ ሕጂ እዛ ዝብለካ መኪና መንግስቲ ናብ ባሕሪ ተምፃና ብድኻም ተኻይልና ኢና ሓፍሓፍ ኣቢሎም ኣብ ሓንቲ ንእሽተይ ኣረጊት መርከብ ይሰቑልና ኣብኡ ናይ ባሕሪ ጉዕዞ ንጅምር ክብል ምስ ፀወየ ኣፉ ከፊቱ ኣስቀጠ። ኣነ እውን ነቲ ዕረፍቲ ዘይህብ መከረኛ ጉዕዞ እንዳስተንተንኩ ምስኡ ጠፋእኩ። ቀዲመዮ ግን ተመለስኩ። ብድሕሪኡ ኸ ሕቶ ኣስዓብ ኩሉ ብስ ድሕሪኡ ን14 ናብታ ኣረጊት መርከብ ሰቑልና። እታ መርከብ ሓንቲ ከም ገሊኣ ማይ ተእትያ። ንሕና ምስቲ ዝሓልናይ ባሕሪ ክዳና ማይ ጠልቂው ምስቲ ኣብ ቤት ማእሰርቲ መከራ ዝሓለፍናዮ ምስቲ ሓመድ ዘቐነናዮ ዘፊልና ጉዕዞ ብመርከብ ኣሰልካዩ ነይሩ። እታ ኣረጊት መርከብ ሙሉእ ለይቲ ከተንሳፍፍ ምስ ሓደረት ኣጋ ወጋሕታ ሓንቲ ፈጣን ጃልባ ናብኣ ኣቢላ ቀረበት። እቶም ግዳያት ገለ ደኾን ትኸስት ትኸውን ክብሉ ተስፋ እንበሩላ። ካብቶም 7 ዋርድያታት ግዳያት ንሑሴን ሓዊስካ ነቶም 4 ኣሳፊራት ዓዝረት ሒደት ከይተጓዕዙውን ካልእ ዓሳ ትገፍፍ መርከብ ለገበቶም። ኣንታ ፈጣሪ ኣቦይ ዳሃይ ናይታይ ካብታ ዓሳ ትገፍፍ መርከብ ዝተቐልቀለ ሰብኣይ ነበረ። ንስቱ ብኹነታቶም ተሰናቢዱ ተደናጊጹን እዩ ከምኡ ዝበለ። ብፕላስቲክ ጠቕሊሉ ድማ ድራር 4 ሰብ ዝኾን ዝኽእል ቅጫ ፊኖ ሰው ኣበሎሎም። ነቲ ቅጫ ልቕሙፅ ኣበልዎ። በዚ ትንፋስ መለሱ። ኣብቲ ከባቢ ነቲ ሕሱም ተግባራቶም እቶም ሰብ ዝነግዱ ሰባት እትድግፍ ግዳያት መጽእ እንተበልካ ፀሓይ ሰማይ ምስታኻ እኒ ሑሴን እቶም ኣቐዲሞም ዝኸዱ ዋርድያታትን በታ ፈጣን ጃልባ ተመልሱ። ነታ መርከብ ኣብ ሓደ ፀጊዕ ያቕረብዋ። ካብቶም ግዳያት ፍንትት ኢሎም ድማ ምስቶም ብፅኦቶም ተላዘቡ። እቶም ግዳያት እንታዮም ክገብሩና ተባሃሉ። ነቲ ደቂቕ ምሑር
ናብቲ ባሕሪ ምስ ደርበይዎ እዮም እንታይ ክገብሮም ምዃኖም ዝተረድኡ። እምበኣር ከስ ዝኸበርኩም ተኸታተልቲ ኤርሜድያ ሰንተር ሰብስክራይብ ምግባር ኣብዛ ቻነል ኣይትረስዑ። ንሎሚ ኤልያስ ትውፃዕ መዓት 8ይ ክፋል ኣብዛዚምና ኣለና። ኤልያስ ትውፃዕ መዓት 9ይ ክፋል ስጋብ ሒዘልኩም ዝመፅእ ሰላም ቅነ